سلام عليكم ورحمة الله وبركاته. اليوم راح العب انا ويا الموارد السحر، راح اسأل على ممثل عراقي. فهسه انا ما راح اقول اسمه، هو يقول اسمه. هل الشخصية على معرفة شخصية بك؟ لا. تمام. هل شخصية من العراق؟ نعم من العراق. هل لك شخصية يوتيوبر؟ لا. هل لك شخصية أنثى؟ لا. هل الشر شخص لا، مو كرة القدم، لا مو متوفي. هل تعترف شخص بالتمثيل؟ نعم. هل شخص امرأة مشهورة؟ أنا لا أعلم، ما أعرف. هل شخصية كبيرة سن؟ نعم. هل شخصية برنامج؟ لا. هل شخصية شريرة؟ لا. فقير. لديه ابن في مجال الفن؟ نعم لديه. هل مثلت دور التوائم؟ نعم أعرفه. قاسم الملاك، ممثل عراقي.